سݨسو، اللہ سئیں فرمیسی، یا ابن آدم، او آدم دا پترا، استطعمتک فلم تطعمنی۔ بھئی آدم دا پترا، آدمی ہاں، آدم دا پترا، میں تیرے کنوں روٹی منگی، طعام منگیا، کھاݨا منگیا، تاں میکوں روٹی نہ ݙتی۔ توجہ ہے؟ قیامت آلے ݙیہاڑے اللہ سوال کریسے، پچھسے، یا ابن آدم، او آدم دا پترا، میں تیرے کنوں طعام منگیا، تاں میکوں روٹی نہ ݙتی، طعام نہ ݙتا۔ بندہ تاں ہکا بکا، ہکا بکا سمجھدے نا، حیران، ششدر، پریشان، کنفیوژن دا شکار تھی ویسے۔ عرض کریسی، مولا، تیں کݙݨ میݙے کنوں روٹی منگی، میں تیکوں روٹی نہ ݙتی؟ وانت رب العالمین، توں کائنات دا رب ہئیں، تیں کݙݨ روٹی منگی، میں تیکوں مولا کݙݨ روٹی نہ ݙتی؟ اللہ تعالیٰ فرمیسی، میݙا فلاں بندہ بکھا، تیرے کنوں روٹی منگی ہس، تیں میݙے بکھے آدمی کوں، مخلوق کوں روٹی نہ ݙتی ہئی۔ اگر اونکوں روٹی کھواویں ہا، اڳلے لفظ سݨو، لوجدتنی عندہ، اتھائیں میں تاں ہم۔ رڄے کن کینی، بکھے کن، اتھائیں تاں میں ہم۔ مرضت فلم تعدنی، یا ابن آدم، آدم دا پترا، میں بیمار تھیوم، توں پچھݨ ہی نہ آیوں۔ وݙی ضد ہے، میں بیمار تھیوم، توں پچھݨ ہی نہ آیوں۔ اللہ رب العزت ارشاد فرمیسی، ویلے او تاں ول پریشان، آکھسی مولا توں تاں شفا ݙیوݨ والا، وانت رب العالمین، توں کائنات دا رب ہئیں، توں کݙݨ بیمار تھیوم، میں تیکوں کݙݨ پچھݨ نہ آیوم، مہربانی فرما۔ اللہ سئیں فرمیسی، فلاں نیک بندہ میݙا بیمار تھیا ہا نا، توں اگر اوندی عیادت کریں ہا، ونڄیں ہا، لوجدتنی عندہ، اتھائیں میں تاں ہم۔ فنفخت فیہ، ہݨ تاں من گھنو، ہݨ تاں من گھنو نا سئیں، اتھائیں میں ہم۔ فنفخت فیہ من روحی، اللہ تعالیٰ فرمیندے، میں اپݨی روح آدم کوں ݙتی۔ مولا جیں ویلے تیں میکوں پیدا کیتا، سٹرکچر پنجرا بݨایا، وچ روح اپݨی ݙتو، تے روح دا تعلق کرنٹ لڳا اکھ نال۔ تے میں اکھ دی کھڑکی، دریچہ کھول تے ایویں اتے جو ݙٹھا، عرش تے ݙٹھا، میں پڑھ گھدا۔ توجہ ہوسے، توجہ فرمیسو۔ میں، اچھا، آدم کتھاں پڑھیا؟ کیڑھے سکول وچ ڳیا؟ ساݙا نبی معاذ اللہ تاں ان پڑھ ہے۔ استغفر اللہ، نعوذ باللہ من ذالک۔ آدم کوں کئیں پڑھایا ہا؟ ٻولو۔ اچھا، آدم مقتدی کوں پڑھا تے بھیڄیسی، امام کوں خالی بھیڄیسی؟ امام کوں امی، امی دا کیا معنی ہے؟ جاہلا۔ امی، ام کنوں ہے، ام معنی ماں، ام معنی مرکز، ام معنی بیس، ام معنی بنیاد۔ فرمائے میݙا نبی امی ہے، ام ہے، ماں ہے، اصل ہے، پوری کائنات فرع ہے، میݙا نبی سب دی اصل۔ اے ام دا لفظ ہی تیکوں نہیں آندا۔ آدم علیہ السلام پڑھیا، کیا لکھیا کھڑا عرش تے؟ لا الہ، زور دا بآواز بلند پڑھو چا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آدم علیہ السلام آہدن میں عرش تے لکھیا، پڑھ گھدا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میکوں اتھوں پتہ لڳدے ٻئے نبی رسول ٻئے وی ہن، مگر جیندے ناں کوں تیں اپݨے ناں دے نال عرشاں تے رلا، ملا، ٹھہا، سجا تے لکھ ݙتے، کان احب الخلق الیک، ہئی ایہو ݙاڈھا پیارا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم تیکوں ݙاڈھا پیارا ہے۔ اے ہا آدم دا عندیہ تے نظریہ۔ اگر آدم دا عندیہ نظریہ غلط ہا، اللہ سئیں روک ٹوک ݙیوے ہا، آدم کہنا، ایویں لکھ ݙتے، ایویں، ایویں نہیں، ایویں، ایویں نہیں، ایویں لکھے، ایویں نہیں تے لکھیا، ایویں نہیں لکھیا، ایویں لکھے سی، ایویں۔ اللہ سئیں فرمایا، صدقت یا آدم، آدم حق سنڄاتی، ݙاڈھی اکھ ہے تیݙی، اتنا میݙے یار کوں سنڄاݨے، میں بخشاں نہ، یاری کہیں، محبت کہیں تھئی۔ قد غفرت لک بہ، ونڄ یار دے صدقے میں تیکوں بخشے۔ آدم بھائی ڳالھ وی سݨ، آدم بھائی وی سݨ، لولاہ ما خلقتک، مٹھا مدنی نہ ہووے ہا، میں تیکوں پیدا نہ کراں ہا۔ پیدا کیتے یار دے صدقے، آ بخشاں تاں یار دا۔ کیا یاد کریسیں؟ پوری دنیا یار واسطے۔ توجہ ہے نا؟ پوری دنیا یار واسطے، کل کائنات، آدم ہووے، عیسیٰ روح اللہ کوں اللہ سئیں نہیں فرمایا، لولا محمد ما خلقتک، میرا مٹھا مدنی محمد نہ ہووے ہا، اے عیسیٰ روح اللہ، میں تیکوں پیدا نہ کراں ہا، لولاک لما خلقت الدنیا، محبوب توں نہ ہووے ہا، میں دنیا کوں پیدا نہ کراں ہا۔ اللہ ارشاد فرمیندے، بک اسطح البطحاء و بک اموج الموج۔ محبوب، اے زمین دا فرش وچھائے تیرے واسطے، اے سمندراں وچ طغیانی، تلاطم، دھو دھا، پاݨی دی دھو دھا، ریل پیل، اونچ نیچ، اے سارا نظام پیدا کیتے تیرے واسطے، سبزہ اگائے تیرے واسطے، آسمان پیدا کیتے تیرے واسطے۔ لولاک لما اظہرت الربوبیۃ۔ محبوب توں نہ ہوویں ہا، نہ کہیں کوں پیدا کراں ہا، نہ کہیں کوں پالاں ہا، نہ میکوں کوئی اڄ رب رب سݙے ہا۔ اڄ میں رب رب جو سݙیندا پیاں یار، اے وی تیݙا صدقہ ہے۔ پوری دنیا، ٻولو، تیݙے واسطے، پوری دنیا تیݙے واسطے تے توں میݙے واسطے، ول میں نویکلا تیݙے واسطے۔ پوری دنیا تیݙے واسطے، توں میݙے واسطے، میں صرف تیݙے واسطے۔ ڳالھ سمجھ آئی ہے؟